رن میکوں گھر وڑݨ نہیں ݙیندی جے تک میں روزانہ ویڈیو اپلوڈ نہ کراں۔ پہلے ویڈیو اپلوڈ کرینداں، اوندے موبائل دے نوٹیفیکیشن ویندے، بعد وچ میکوں گھر وڑݨ ݙیندی۔ یار، او آہدی توں ایں ٹائم سوشل میڈیا تے جیڑھے ویلے تیݙا خدا نے ہتھ تیݙا پکڑ گھدے، وائرل تھی ڳئیں، ولا توں ویڈیو نہ بݨاوݨ دا تیݙا کیا تک بݨدے؟ اوکوں میں آکھیا، یار، ہک ادھ ݙینہہ ریسٹ تے رہواں، کائنا۔ جب تک تیݙے ملین ویوز نہیں آندے، تب تک توں اے ویڈیو بݨیندا رہیں۔ اور ڈیلی، ہݨ میں، تساں ہی مشورہ ݙیو، میں کیا کراں یار؟ ایں چیز اچ اوندی ڳالھ ہک حد تک ٹھیک ہے، بھئی یار، ریگولیرٹی اچھی چیز ہے بھئی۔ تے بقایا یار، ہݨ چھٹی وی ہوݨی چاہیدی ہے۔ روزانہ دال کھا کھا تے نا بندہ بسیج ویندے۔ کہیں ویلے بریانی، کہیں ویلے کوفتے، کہیں ویلے قورمہ، کہیں ویلے کیا تے کہیں ویلے کیا۔ ایویں ہی ہݨ میں ٹارگٹ بݨائی کھڑاں کہ ڈیلی ویڈیو سٹݨ میݙا ہک قسم دی نشہ تھی ڳئے۔ اگر میں ویڈیو نہ سٹاں، دماغ میݙے کوں ہک تاں سکون نہیں آندا۔ تے جیڑھے میݙے ویور ہن، اتھوں دے جیڑھے میݙے علاقے دے ویور ہن، او ہک ݙینہوار ویڈیو نہ سٹاں، پچھدن، آہدن، یار، توں ویڈیو کیوں نہیں سٹیندا پیا؟ اڄ تیݙی ویڈیو کیوں کائنی آئی؟ ݙسو ہݨ میں کیا کراں؟ او ویور آ ویندن، پچھدن، یار، توں ویڈیو کیوں نہیں پیا پاتا؟ کیا مجبوری ہے؟ پیکج دا مسئلہ، کیا مسئلہ ہے؟ میں کہ نہیں، کوئی مسئلہ کائنی ہے۔ اچھا، ہک ویور میݙا اتنا جذباتی ہے، او آہدے، اگر پیکج دے پیسے کائنی توں میکوں ݙس، میں تیکوں پیکج لوا ݙینداں، لیکن ویڈیو تیݙی ڈیلی آوݨی چاہیدی ہے ساݙے تک۔ میں آکھیا، سئیں حاضر، آ ویسی ویڈیو، کوئی پریشانی والی ڳالھ کائنی۔ کل اصل ہک تاں یار میکوں بخار آ۔ تساں لوگیں وی کہیں نی پچھا بھئی یار ایکوں بخار تے اڄ ویڈیو نی آئی، کوئی کیا مسئلہ ہے؟ کوئی مسئلہ بݨ سڳدے۔ تساں ایں چیز کوں وی ماشاءاللہ سئیں سڄو بسم اللہ دے ویلھے دے وے۔ بندہ ہک ݙینہوار کجھ ہی تھی ونڄے، تساں میسج تک نہیں کریندے۔ سارے ویور اللہ ٻیلی ہے وے، اللہ ٻیلی ہے بابا تہاݙا۔ خدا تہاکوں سلامت رکھے۔ وسدے رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ بقایا ملدے ہیں تھوڑی دیر بعد۔